عزیز بیمار ہیں مالک انہوں کو شفا کاملہ عطا فرماویں جڑے مومن بے گناہ کہہ دین مالک رہائی عطا فرماویں جڑے مقروض ہیں امام رضا بادشاہ دے خزانے چوں میرا اللہ اتنا عطا کر اپنے قرض ادا کریں مالک جڑے مومن ہیں پریشان ہیں پریشانیاں دور فرما مالک ساری لکھ دعا ودی کا دعا ہے وارث زمان سید آدے چاندہ جلدی ظہور فرما برآمد سرکاری امام زمان علیہ السلام بابا سے بلند صلوات پڑھنا مجمع کافی کوشش کرو بابا سے بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بازو بلند کر کے نعرہ حیدری مرشانے سرکار امام حسین علیہ السلام بابا سے بلند صلوات ہے اجازت تبرک ناظری شابان دا مہینہ خوشیاں برا مہینہ یکم شابان حیاد قرآن دی آمد بسم اللہ میں مختصر حاضری جمعنی ہے چونکہ بانیوں سے خود ہیں یکم شابان حیاد قرآن دی آمد ترے شابان صبر دے قرآن دی آمد بسم اللہ یکم شابان حیاد قرآن دی آمد ترے شابان صبر دے قرآن دی آمد چار شابان وفا دے قرآن دی آمد ست شابان قسمت دے قرآن دی آمد یارہ شابان حسن دے قرآن دی آمد تے پندرہ شابان قرآن دے قرآن دی آمد بسم اللہ اسی میں عالم امکان کے سلطان اترے ہیں اسی میں عالم امکان کے سلطان اترے ہیں ابو طالب کے آنگن میں سبھی عمران اترے ہیں اسی میں عالم امکان کے سلطان اترے ہیں ابو طالب کے آنگن میں سبھی عمران اترے ہیں اور میں شوال المعظم کا تعارف اور کیا سناؤں مہینہ ایک ہے لیکن کئی قرآن اترے ہیں مہینہ ایک ہے لیکن میں شبان المعظم کا تعارف اور کیا سناؤں مہینہ ایک ہے لیکن کئی قرآن اترے ہیں ایک صلوات باواز بلند آواز ہے نا شعراء آپس سے بیٹھے ہیں سات شعراء مرزا دبیر سطر لکھی توجہ مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد توجہ اگوں گرا لامنی آئی مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد مرزا صاحب اگلے شاعر کو آکھیا جی بسم اللہ گرا لاؤ انہاں کی کیا گرا لائی گالی ختم ہو گئی ساری خدائی پہلی سطر اچ مل گئی ہے اگر کیا لکھوں دوسرے شاعر تیسرے چوتھے پنجویں چھویں ستویں نمبر تیان قبلہ میر انیس صاحب انہاں کی جی پھر پڑھیں مرزا صاحب آکھیا مل گئی ساری خدائی یا علی کہنے کے بعد میر صاحبہ کیا ایسا ہی ہوتا ہے بھائی یا علی کہنے کے بعد مل کے نعرہ حیدری بس تبرکنی قصیدہ شہزاد دشاندہ چند چہرے تو پردہ ہٹایا جو بھائی اکا قصیدہ طالب دعا چند چہرے تو پردہ ہٹایا جو بھائی عرش تے ہیندے چمکن دی ڈس آ گئی ہے چند چہرے تو پردہ ہٹایا جو بھائی عرش دے ہی دے چمکن دی ڈس آ گئی ہے میں بھی سونے دا سونا بڑھے دا رہے ہاں تیرے اکبر بڑا من دی چس آ گئی ہے بسم اللہ یا علی اللہ جندہ دلے عیسال کربلا مولا دی زواری کرو بابا سے بلند صلوات پڑھے بسم اللہ میں نوکر میں نوکر چند چہرے تو پردہ ہٹایا جو ہائی عرش دے ہی دے چمکن دی ڈس آ گئی ہے میں بھی سونے دا سونا بڑھے دا رہے ہاں تیرے اکبر بڑھا مردی چس آ گئی ہے بسم اللہ بسم اللہ میں بھی سونے دا سونا بڑھے دا رہے ہاں تیرے اکبر بڑھا مردی چس آ گئی ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ حیا سجدے پہی کر دی وفا نوکر ہے گھر دی حیا سجدے پہی کر دی
वफा नौकर है घर दी हया सजदे पई कर दी वफा नौकर है घर दी जैनब दे वांगो दुनिया ते कैदी तकदीर नहीं। बिस्मिल्लाह थोड़ा ही को बताएं तवज्जो करनी है रात दा वेला बीबी बिरा दे वेड़े चाहे तवज्जो करनी है शेर ते रात दे अनेरे विच चन दे सवेरे विचो मिलन बिरा कुआ गई थोड़ा जिया संग के ते अकबर मंग के ते इज्जता समाया पा गई इज्जता समाया पा गई हुसैन अकबर को छाया ते भैन दी झोली पाया हुसैन अकबर को छाया ते भैन दी झोली पाया दुनिया को डसिया सैयदा तू वद के कोई अमीर बस वक्त मुख्तसर है अखां बस पईयां बीबी रोंदी अख नाल जड़ी गल कीती है वे बैण ते सान की दई बछड़ा जो दान की दई पुत्रा दा देना यो खाए चन जिया लाल होवे कीमती जो माल होवे गम यूं दा सेना यो खाए गम यूं दा सेना यो खाए मैं वीरण ए दस छोड़ा जिते को पै गईयां लोड़ा मैं वीरण ए दस छोड़ा जिते को पै गईयां लोड़ा जोड़ी न देवा नाल तया के हमशीर जैनब को नहीं है कैद का गम बस इक शेर किबला खैमा गा योम आशूर तू कुछ दिन पहले इस शेर तो बाद मातमी अज क्यामत बरपा हो गई बस दूसरा जैनब को नहीं है कैद का गम बस एक बात रुलाती है केड़ी गल जैनब को नहीं है कैद का गम बस एक बात रुलाती है शब्बीर का लाशा धूप में है और जैनब खुले सर शाम जाती है। अल्लाहुम्मा जिल्ले